ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، يەنە ئېكراندا كۆرۈشۈپ قالدۇق. بۇ يىل، يىل بېشىدا بۇ يىل ئۇيغۇر ئۈچۈن ناھايىتى ياخشى باشلىنىدۇ دەپ سۆزلىگەنتىم. قېرىنداشلار، جېنىم قېرىنداشلىرىم، ئامېرىكىدىكى قانۇن ماقۇللىنىدۇ، ئۇيغۇرلارنىڭ ئىشى چوقۇم بىر تەرەپ بولىدۇ دەپ ناھايىتى ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىدىن بۇرنىمىزغا شۇنداق ھىدلار كەلگەنتى. ھېلىمۇ ھەم شۇ ھىدلار پۇراپ تۇرۇپتۇ. لېكىن بۇ يىل، ئۆزۈڭلار كۆردۈڭلار، ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى قاباھەتلىك، يەنە بىر ئېچىنىشلىق بىر يىل بولۇۋاتىدۇ. ئۇ بولسىمۇ، بۇ قورقۇنچلۇق كېسەل ئۇيغۇر خەلقىگە، بۇمۇ بىر دەل ئۇيغۇرلار دەۋاسى دۇنيادا كۈن تەرتىپكە كىرىۋاتقان ۋاقتىدا بۇ ئاپەت چىقتى، قېرىنداشلار. بىز ھازىر ئاشۇ لاگېردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى، لاگېر ئىچىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ۋە تېشىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ۋە ئىچكىرىدىكى شىنجاڭ كىلاس دەپ ئەكەتكەن بالىلىرىمىزنىڭ ۋە ئىچكىرىگە قۇللۇققا، ئەرزان قۇللۇققا ئەكەتكەن پەرزەنتلىرىمىزنىڭ، قىزلىرىمىزنىڭ، ئوغۇللىرىمىزنىڭ ئەندىشە ئىچىدە دەۋانىڭكى يۆنىلىشى گەرچە شۇ ئالدىغا قاراپ مېڭىۋاتقان بولسىمۇ، يەنە ناھايىتى ئېغىر تەھدىتكە دۇچ كەلدى، قېرىنداشلار. خەلقىمىز شۇنداق تەھدىتكە دۇچ كەلدى، بىز شۇنداق تەھدىتكە دۇچ كەلدۇق. بىزنىڭ كۈچىمىز يەنە سالماقمۇ سالماق كۆپىيىشى كېرەك. شۇڭا بۇ يىل بىز بۇنىڭغا قانداق تاقابىل تۇرىمىز دېگەن مەسىلىدە ھېچقايسىمىزدا بىرلىك يوق. ھېچقايسىمىزدا بىر پىلان يوق. ھېچقايسىمىزدا بىر ئىدىيە يوق. ھەممىسى ئۆز ئالدىغا، ئۆزى بىر تەشكىلاتنى قۇرۇپلا، ياكى بىر سىنىپنى ئېچىپلا، ياكى بىر تاۋكاننى ئېچىپلا، ئۆز ئالدىغا ئۆزىنىڭ كاللىسىغا، ئېرى بىلەن خوتۇنىنىڭ كاللىسىغا بىر نېمە كەلسە ئۇنى، ئۆيدىكى بالىلىرى بىلەن كاللىسىغا بىر نېمە كەلسە ئۇنى، ئالتە دوستى بىلەن كاللىسىغا بىر نېمە كەلسە ئۇنى، يەتتە دوستى بىلەن كاللىسىغا بىر نېمە كەلسە ئۇنى، ئاچىقىپلا مېنىڭ خەلقىمنىڭ پىلانى دەپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە، كونگرېسسىغا، ياۋروپا پارلامېنتىغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، تۈركىيە ھۆكۈمىتىگە، ئوتتۇرا شەرق، پۈتۈن دۇنياغا، ھەممىسى ئۈستىگە كىرىپلا ئۇيغۇرنىڭ تەلىپى دەپلا، ئۇيغۇرنىڭ پىلانى دەپلا، ئاغزىغا كەلگىنى دەپ، دۇنيادىكى بىزنى قوللاۋاتقانلارنىڭ مېڭىسىنى قايمۇقتۇرۇۋەتتۇق، يولداش، قېرىنداشلار. مەن كىرىپ بىر نېمە دەپ، ئۇلار كىرىپ بىر نېمە دەپ. 24 سائەت ئۇيغۇرنىڭ ۋەزىيىتىنى كۆزىتىۋاتىمەن. يېنىمدىكى، ئەتراپىمدىكى مەسلىھەتچىلىرىم بىلەن بىللە كۆزىتىۋاتىمەن. ئۇنىڭغا جاۋاب يېزىۋاتىمەن. ھۆكۈمەتكە جاۋاب يېزىپ تەكلىپ ئەۋەتىۋاتىمەن. خەلققە جاۋاب يېزىپ تەكلىپ ئەۋەتىۋاتىمەن. لېكىن ئارىلىقتىن چىقىپ بىرسى ئۇرۇۋېتىپ بارىدۇ، ما ئارىلىقتىن چىقىپ بىرسى ئۇرۇۋېتىپ بارىدۇ. ئۇنداق ئەمەس، بۇنداق دەپ ئۇ كىرىۋاتىدۇ. ئۇنىڭكىنى ئۇنداق ئەمەس، مۇنداق دەپ مەن كىرىۋاتىمەن. يەنە بىرسىنىڭكىنى ئۇنداق ئەمەس، مۇنداق دەپ بۇ كىرىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ دەۋاسى رەسۋايى ھېزىم، تىتمى كاتتاڭ بولۇپ كەتتى، قېرىنداشلار. مەن باشقىنى مىسال قىلمايمەن، تۈركىيەنى مىسال قىلىپ بېرەي. مەيەنى مىسال قىلسام، مېنىڭ ياقامغا ئېسىلىپ ساڭگىلايدىغانلار، ماڭا زەربە بېرىدىغانلار بەك ئېغىرلىشىپ كېتىدۇ. مەن مەيەنى مىسالغا ئالماي، قېرىنداشلار. تۈركىيەگە قاراپ بېقىڭلار. 52نىڭ 53-تەشكىلات قۇرۇلۇپتۇ، بىر ھەپتە بولدى قۇرۇلدى. 53 تەشكىلات قۇرۇلۇپتۇ، قېرىنداشلار. جېنىم قېرىنداشلار، ھەر بىرسى بېرىپ ئاق پارتىيىنىڭكىنى، ئەردوغان ھۆكۈمىتىنىڭكىنى، ئىي پارتىيىنىڭكىنى، تى پارتىيىنىڭكىنى، ھەممىسىنىڭ ئالدىغا بېرىپ، ئۆزىنىڭ كاللىسىدا نېمە بولسا شۇنى دەۋاتىدۇ. ھەممىسىدە ئورتاقلىق يوق. ئەمدى بىزنىڭ بۇنداق، مۇشۇنداق بولۇۋاتقان بىر شارائىت ئاستىدا، مۇشۇنداق يىغىنلا ئېچىۋاتىمىز، يىغىنلا ئېچىۋاتىمىز. ئېچىدىغان يىغىنىمىز نېمە بولۇۋاتىدۇ؟ ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى دوستلىرىمىز بىلەن يىغىش بولۇۋاتىدۇ. ئۆزىمىزنى قوللايدىغان، ئۆزىمىزنى ماقۇل دەيدىغان، ئۆزىمىزنى نېمە دېسە ماقۇل دەيدىغانلارنى يىغىپ، ئۆزىمىزنىڭكى بىلەن ئېچىپ، يەنە بىرسىنى يامان دەۋاتىمىز. مەن بېرىپ سىزنى يامان دەۋاتىمىز، سىز بېرىپ مېنى يامان دەۋاتىسىز، ئۇ بېرىپ بۇنى يامان دەۋاتىمىز. خىتاي ئۆزىنىڭ جاسۇسلىرى ئارقىلىق، خىتاي ئۆزىنىڭ چوماقچىلىرى ئارقىلىق ئۇلارنىڭ ئىناۋىتىنى چەت ئەلدە خىتاي بىلەن سودا قىلىدىغان سىياسىيونلارنى تارتىپ قولغا كەلتۈرۈپ، ئۇلارنى ئارقىدا تۇرغۇزۇپ، ئۇيغۇرنىڭ مەركىزىي داۋاسىنى خىتاينىڭ جاسۇسلىرى ۋە خىتاينىڭ خىتايپەرەسلەر قولىغا ئېلىپ كېتىۋاتىدۇ، قېرىنداشلار. يەنە بىر قىسىملار مەركىزىي داۋانىڭ ئۈستىلىگە چىقىۋالىۋاتقانلار، قورساق باقىدىغانلار، پۇل تاپىدىغانلار، مائاش ئالىدىغانلار، خەجلەيدىغانلار، ئوينايدىغانلار، توپلىشىپ تۆردە ئولتۇرىدىغانلار مەيداننى ئىگىلەۋاتىدۇ. لېكىن ھەممىسى ئەمەس. بۇنىڭ ئىچىدە ئاجايىپ دەۋاگەرلىرىمىز، بىر ئۆمۈر داۋاغا ئۆزىنى سەرپ قىلىپ كەلگەن، بىر ئۆمۈر داۋا قىلىپ كېلىۋاتقان، مۇشۇ داۋادىن چېكىنمىگەن. پۇل بولسىمۇ بولمىسىمۇ، كوچىدا قالسىمۇ، ئۇنىڭدىن ئۇرۇلۇپ بۇنىڭغا، بۇنىڭدىن ئۇرۇلۇپ ئۇنىڭغا، ئۇنىڭدىن ئۇرۇلۇپ بۇنىڭغا كەلسىمۇ، بېشىنى ئىچىگە تىقىپ تۇرۇپ داۋا قىلىۋاتقان رەھبەرلىرىمىز ۋە بالىلىرىمىزمۇ بار. مەن ئۇنى يوق دېمەيمەن، قېرىنداشلار. لېكىن شۇ داۋانى مالىماتان قىلىۋاتقان ئۇ تەرەپتىن، بۇ تەرەپتىن سۈنئىي ئۆسۈپ چىققانلارمۇ بار، قېرىنداشلار. قېرىنداشلار، 1500 دوللار بەرسە بىر تەشكىلاتنى قۇرۇپ بېرىدىكەن. ئۇ ئاتنى قويۇپلام، 1500 دوللار بېرىپ بىر تەشكىلاتنى قۇرۇپلام، ئالتە ئادەمنى يېنىغا ئەكېلىپلام، ئۇنى ئاپىرىپلا كۆۋرۈك قىلىپ ئۈستىگە مىنىپلام، ئۇيغۇر داۋاسىنى مالىماتان قىلىۋاتقانلارمۇ بار، قېرىنداشلار. داۋا مۇشۇ ھالقىغا كەپ قالدى. بىز مۇشۇ ھالقىغا كەپ قالغاندا قانداق قىلىشىمىز كېرەك؟ ئەمدى مەن بۇ توغرۇلۇق سىلەرگە ئىككىنچى قىسمىمدا جاۋاب بېرىمەن، قېرىنداشلار. مەن شۇنىڭ ئۈچۈن دۇنيا بويىچە مەن داۋانىڭ ئىگىسى بار، بىلىپ قوي، ھەممەڭ. ئالدىغا چىقىۋالغانلارمۇ، ئارقىدا ناغرا چېلىۋاتقانلارمۇ خىتاينى تىللاپ قويۇپ، ۋە، پۈ دەپ ۋارقىراپ قويۇپلام، داچىدا ئولتۇرۇۋاتقانلارمۇ ئاڭلاپ قوي، داۋانىڭ ئىگىسى بار. دەسلەپتە ھەقىقىي داۋا ئۈچۈن يولغا چىققان بولساڭمۇ، كېيىن ساڭا شەرەپلەر ئاجايىپ بىلىنىپ كېتىپ، داۋانى ئۇنتۇپ، دوستۋازلىققا ئۆتۈپ كەتكەن بولساڭ، سەنمۇ ئاڭلاپ قوي. داۋانىڭ ئىگىسى بار. 35 مىليون، مەن 25 مىليون دېدىم، مېنى جىق ئادەم تەنقىدلەپتۇ، ماقۇل. 35 مىليونمۇ دەي ئۇيغۇرنىڭ ئىچىدە گۆھەردەك قەھرىمانلىرىمىز، تىم-تاس يېتىۋاتقان سىياسىيونلىرىمىز بار. بىز مەيداننى خىتايغا بەرمەي بىر ئۆمۈر ئېلىشىپ كەلدۇق. خىتاينىڭ چوماقچىلىرىغا، قورساق ۋاقتىلارغا بېرىۋەتمەيمىز. بىز قايتا تەدبىر ئىشلىتىمىز. قايتا چىقىمىز. خەلق تېخى بار. خەلق بىزنىڭ ئارقىمىزدا. خەلق ئويغاق. خەلق ئىلاجسىزلىقتىن، پۇلسىزلىقتىن، ساڭا ھاجەت بولۇپ قالغانلىقى ئۈچۈن قورقۇپ، ئاندىن سورۇنلاردا سېنىڭ چوماقلىۋېتىشىڭدىن قورقۇپ، مېھماندارچىلىقىڭنىڭ قېپىپ قېلىشىدىن قورقايدىغان مۇنداق بىر قىسىم ئادەملەر مالىماتان قىلىۋاتقان بولسىمۇ، لېكىن ھەقىقىي ئۇيغۇرنىڭ داۋالىرى، بىز ئۆمرىمىزنى سالغان ئىكەنمىز، قېنىمىزنى بەرگەن ئىكەنمىز، ئاتا-بوۋىمىز شۇ يولدا ئۆلگەن ئىكەن. ئۇرۇق-تۇغقانلىرىمىز تۈرمىدە شۇ يولدا ئۆلۈۋاتقان ئىكەن. ئاشۇ تۈرمىدە تۇغقانلىرى ئېتىلغان، ئۆلگەنلەر ھېچقايسى ساڭا يول بەرمەيدۇ. سەنلەرگە يول بەرمەيدۇ. چوماقچىلارغا يول بەرمەيدۇ، پۇلپەرەسلەرگە يول بەرمەيدۇ، خائىنلارغا يول بەرمەيدۇ، مۇناپىقلارغا يول بەرمەيدۇ. ۋاقىتلىق مالىماتان قىلسا. لېكىن سەنلەرنىڭ، مۇشۇلارنىڭ مۇشۇ مالىماتان قىلىشى، ھەتتا مۇشۇ بىزگە ياردەم قىلىۋاتقان دۆلەتلەرمۇ ئۈمىدسىزلىنىپ كەتتى. ۋاي، بىرلەشتۈرمەمسىلەر، رابىيە قادىر نېمە قىلىۋاتىدۇ؟ ما كىرىپ سېنى بولمايدۇ دەۋاتىدۇ. سەن كىرىپ بۇلار بولمايدۇ دەۋاتىسەن. ئۇ كىرىپ بۇ ئىككىسى بولمايدۇ دەۋاتىدۇ. مېڭىمىز ئايلىنىپ كەتتى، كىمگە ياردەم قىلىمىز؟ ماقۇللىنىدىغان قانۇنىمىزنىڭ بۇرۇن بىر قېتىم بۇزۇلغان، قېرىنداشلار، قانۇنىمىز. سىلەر ھەممىڭلار ئۇقىسىلەر. بۇدا يەنە شۇ قانۇن كومىتېتىنىڭ ئىچىدىكى ئادەملەرنى قولغا چۈشۈرۈپ، بېقىنىغا مىت قۇرتتەك چۈشۈۋاتقانلار بار، قېرىنداشلار. يەنە ۋەيران قىلىپ، قانۇنىمىزنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم گەپلەرنى ئۆزگەرتىۋېتىدۇ، قېرىنداشلار. خىتاي شۇنچىلىك دەھشەت قولىنى سالدى، قېرىنداشلار. ئۆزىنى بۇلار تارتساڭ تارتتىڭ سەنلەر. ئۆزۈڭنى بىلسەڭ بىلدىڭ، مىللىتىمنى ئەرزان پۇلغا سېتىپ خەجلەيمەن دەيدىغان بولساڭ، جاننى تىكىپ قويىمىز. بىلىپ قوي، جاننى تىكىپ قويىمىز. بۇ جېنىمىزنى بىز مۇشۇ مىللەتكە ئاتاپ ھايات قىلغان. مۇشۇ مىللەت ئۈچۈن ئۆزىمىزنى چوڭ قىلغان. مۇشۇ مىللەتكە بىر ئۆمرىمىزنى سالغان. مۇشۇ مىللەتنىڭ تەقدىرىنى بىز ئانداق ئويۇنچىلارغا، چاقچاقچىلارغا مەيەگە كېلىپ ھاراق ئىچىپ، ئەيەگە كىرىپ، ھاراق مەست كىرىپ، مېچىتكە كىرىپ، ئۇيغۇرغا قۇببىغا چىقىپ، تەنبىھ سۆزلەيدىغانلارغا بېرىۋېتىدىغانغا چىققان ئەمەس. بىز خىتايدەك ئاتومى بار ئادەم بىلەن بىر ئۆمۈر كۈرەش قىلىپ كەلدۇق. ھېلىھەم خىتاينىڭ چوماقچىلىرى بىلەن توختىماي كۈرىشىمىزنى داۋاملاشتۇرىمىز ھەم يول قويمايمىز. چىرايلىقچە ھەممەڭ بىر يەرگە كېلىپ، ئۇيغۇرنىڭ ئالدىدا كەمچىلىكىڭنى تونۇپ، بىرلىككە كېلىپ، ئىتتىپاقلىشىپ، بىر-بىرىمىزنى ئېتىراپ قىلىپ، قۇچاقلاپ، مانا مۇنداق قىلايلى دەپ بىر ئاۋاز بولۇپ، ھەممە كەمچىلىكلىرىمىزنى تۈزسەك، سەن يەنە ئۇيغۇركەنسەن، بىز سېنى قوبۇل قىلىمىز. يۇپ، يۇيۇندۇرۇپ، چۈنكى گىتلېر ئاشۇ يەھۇدىيلارنى قىرغان ۋاقىتتا گىتلېرنىڭ ئىچىدىكى ئىسمى گىتلېرنىڭ، گىتلېر قىرغاندىن كېيىن ئىسمى يەھۇدىي بولغان ھەر قاندىقىنى كەچۈرىدىغىنى كەچۈرۈپ، يۇپ تاراپ بىرلىكتە ئىش قىپتىكەن. مۇشۇلارمۇ دۇنيادا ئۆزىنىڭ دۆلىتىنى قولغا ئالدى. بىزنىڭ تارىختا دۆلىتىمىز مۇستەقىل بولىدىغان ئەڭ كۈچلۈك پۇرسەت مۇشۇ بىر قېتىم قالدى. ھەم يېتىپ كەلدى. بۇنى خىتاي ئۆزى پىشىپ يېتىلدۈردى. بىزنى توختىماي قىردى، ئەڭ ئاخىرىدا ئۇيغۇر مۇستەقىل بولمىسا، مەن ئۇيغۇرنى ئۆلتۈرىمەن دېدى. سەن ئۇ يەر بۇ يەرگە بېرىپ، ئۇيغۇر مۇستەقىل بولۇشنى خالىمايدۇ دەپسەن. ئۇيغۇر ئۆزى بىز بىلەن ياشايدۇ دەپسەن. مۇشۇلار بىلەن ياشايمىز دېدى. كىم دېدى ساڭا؟ سەن بۇ گەپنى قىلىشىڭنىڭ نېمە ھاجىتى؟ بولدى، ئۇيغۇر مۇستەقىل دەيدىغانلارمۇ بار، كىشىلىك ھوقۇق دەيدىغانلارمۇ بار دېسەڭمۇ بىر گەپ ئىدى. سەن ئۇيغۇرنى مالىماتتان تونۇشتۇرما يۇقىرى تۆۋەنگە. ئۇيغۇرنىڭ مۇشۇ قېتىم خىتاي بىزگە ئۆلۈم جازاسى بېرىپ، يا سەن ئۆلىسەن، مەن قالىمەن، يا مەن ئۆلىمەن، سەن قالىسەن دېگەندىكىن، ئۆلەمسەن، ئۆلۈشنى خالامسەن؟ ھايات قېلىشنى خالايمىز. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيانىڭ سىياسىتىمۇ بىزنىڭ ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىپ بېرىشكە قىرلاپ كېتىۋاتىدۇ ھازىر. بىز دۇنيانىڭ سىياسىتى قانۇنى بويىچە تىنچلىق بىلەن دۇنيا بىلەن ھەمكارلىشىپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭ دەردى ئەھۋالىمىزنى ئاڭلىتىپ، كۈن تەرتىپكە ئەكىرىپ، دۆلىتىمىزنى مۇستەقىل قىلىدىغان ۋاقىت يېتىپ كەلدى. سەن نېمىشقا مالىماتتان قىلىسەن ئوتتۇرىغا چىقىۋېلىپ؟ كىم سېنى چاقىردى سەنلەرنى؟ ھە؟ ئاپتونومىيە، يەنە بىر نېمە، يەنە بىر نېمە دېگەن گېپىڭنى بۇنىڭدىن كېيىن قىلما. بۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن بۇرۇن قىلغان بولساڭ بىز كەچۈردۇق بولدى. گېرمانىيەدىن ئىككى ئۈچۈڭ سەن چىقىۋاپسەن. ئاغزىڭنى يىغ. سەن مېنىڭ ۋەتەن، خەلقىمنىڭ ۋەكىلى ئەمەس. مەيەردىن ئۈچ تۆتۈڭ چىقىۋاپسەن. ئاغزىڭنى يىغ. سەن مېنىڭ خەلقىمنىڭ ۋەكىلى ئەمەس. ئۇيغۇر مۇستەقىل بولمايدۇ، مۇستەقىل بولۇشنى خالىمايدۇ دېگەن ھېچقانداق ئادەم مېنىڭ مىللىتىمنىڭ ۋەكىلى ئەمەس. ئۇيغۇر مۇستەقىللىقتىن باشقا يول يوق ئۇيغۇرغا. لېكىن بۇنى بىز دۇنيانىڭ قانۇنى، دۇنيانىڭ سىياسىتى، كۈن تەرتىپى، ھازىر كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىمىزنى ھەل قىلىدىغان يەردە ھەل قىلىپ، لاگېرنى ھەل قىلىدىغان يەردە ھەل قىلىپ، دۇنيانىڭ ئۆزىنىڭ سىياسىتىگە ماسلاشقان ھالدا بىر تەرەپ قىلىمىز. بىر تەرەپ قىلالايدىغان سىياسەتچىلىرىمىز ئارىدا بار. سەن كېلىپلا ئۇ زاۋۇتتا ئىشلەۋاتقان يېرىڭدىن، چاپان سېتىۋاتقان يېرىڭدىن كېلىپلا سىياسەتنىڭ ئىچىگە كىرىپ ئاغزىڭغا كەلگەن گەپنى قىلىدىغان، سەن كىرىپ چەيدان زاۋۇتىدىن كېلىپلا ئاغزىڭغا كەلگەن گەپنى قىلىدىغان نېمە خەقلەر سەن؟ ھە؟ سەن ئۆزۈڭنىڭ چەيدىنىڭنىڭ چاپىنىڭنى ساتىسەن. سەن ئاشپەزلىكىڭنى، ناۋايلىقىڭنى قىلىسەن. سىياسەتنىڭ ئىچىنى مالىماتتان قىلما سەن. مەن خىتايغا ئەجەللىك زەربە بېرىمەن. خىتاينىڭ سىرتتا تۇرۇپ مۇشۇنداق مالىماتتانچىلىق سېلىۋاتقان چوماقچىلىرىغا ئەجەللىك زەربە بېرىمەن. ھايات بولىدىكەنمەن. مىليون رابىيە قادىر بار. 10 مىليونلاپ، 100 مىليونلاپ رابىيە قادىر بار. ھەققاسىڭ ھوشۇڭنى يىغىۋال. رەھمەت خەلقىم، مەن بۇنداق ئاچچىق گەپ قىلمىغىلى ئۇزۇن بولۇپ كەتكەن. مەن بىر ئادەمنى تىللاپ، ۋارقىراپ، جارقىراپ گەپ قىلمايمەن دېگەن. لېكىن مەن چىدىيالمىدىم مۇشۇ يېقىندىن. شۇڭا بۈگۈن پارتلاپ كەتتىم، مېنى كەچۈرىسىلەر. رەھمەت سىلەرگە.